ترى شوي ليه ليه. اخذ البيض ثم الجيش ها؟ كنت مشيت لافغانستان قبل ايران اي ما خدمتش. داهموني الدار بالكلاب يعني الحومه معناتها الدوار اللي نسكن فيه انا كلها معناتها مليان بالامن، ملثمين كلهم ملثمين. اول ما وصلوا لي انا وانا مازلت قدام الدار معناتها ضربوني طيحوني على الارض، قالوا لي انت صالح ساسي، ضربوني على الارض طيحوني في الارض وكبلوني واخذوني للسياره، وبعد دخلوا للدار. انا ما نعرفش شنو صار في الدار، بعد عرفت ايش صار في الدار. انا مانيش متابع المواضيع هذه خاطر مانيش اي نقطه تفتيش في الطريق. اذا توقفت واخذوا بطاقه تعريف وضربوا على الجهاز تتبدل يعني وجوههم. حتى مره ما حبش تشتغل سيارة الشرطة، خذوني في سيارة خاصة فهمتني المركز الشرطة، ويتم تحقيق معايا من البداية للنهاية، مضايمتي حتى قدام الناس، يتم حتى شتمي فهمتني، خصوصا هنا قلت لك في مركز تينجا. يا رب معناتها ما يجينيش دايما فهمت، عايش في عزلة معناتها سجن كبير، نفس الكل من سجن صغير الذي في كوبا انتقلت لسجن كبير هنا في تونس. غادي كبش في ده هنا مانيش عارف شنو كبش شنو. ده فلوس 10000 الجيش عربي ب 10000 ولا فلوس. وصلنا غوانتنامو خيرة خاطر واضح في غوانتنامو معناتها ما مبين معناتها لا نتعب على كيما نقولوا على رزقي ولا فهمت، مقابل يعني في السجن جالس مرتاح مبين في السجن. اما هنا مسجون بين الناس، هذه المشكلة لا نجم نتعامل مع الناس وجدت روحي مميز. المضايقات معناتها مش بصفة عادية، تضروا معايا ناس اخرين اللي اهلي وولادي. على البلاصة على البلاصة يهز التليفون يقول لك يجي فلان فلان يا مهتم بكذا كذا. سني انا صاحبي والله مو عارف والله مو عارف. ريم باش نتكلم ريم ينجم يحكي مع ريم كهي اخصائي. البعض منهم ممنوع حتى باش يخرج من خارج المنزل نتاعو اليوم اكثر من سنه ونصف، او من معناها على الاقل البلده او المدينه نتاعو، فهذه كارثه. معناها عامين انسان اقامه جبريه، فهذه كارثه بكل المقاييس. فما البعض كذلك تهديدات حتى اللي ليس فقط لاصحاب البيوت، لاصحاب العمل. فما شكون يلقى عمل خاص او عمل بسيط متواضع يتم هرسله صاحب العمل حتى يخرجوا من العمل، حتى يطردوا من العمل. واحده منهم واحده من هذول الكل. نحن نتاسفوا انه انسان معناها يوصل به حاله اليأس والاحباط انه يتمنى امنيته بعد ما طالب بحقه في السكن وبحقه في العمل وبحقه في حريه التنقل وبحقه في السفر وبحقه في الحياه، بعد ما يئس انه يتحصل على هذه الحقوق كبقيه المواطنين، اصبح يطالب بشيء واحد هو اعادته الى السجن.
ومش السجن في تونس بل في معتقل غوانتنامو اللي الناس الكل تفر منه. Toi, tu défends tel. Oui, Ben, mais t'as pas en compris. tant que... Bon, mais t'as autre lieu observateur. Je crois le 11 juillet, je te donne une excuse. Le procès des. L'ambassadeur américain qui a été. Michel Turquie, pour faire des achats. Ces personnes subissent et nous ont dit subir un harcèlement pratiquement quotidien de la part des forces de sécurité, des agissements arbitraires qui ne sont pas basés sur des raisons objectives qui nécessiteraient qu'ils soient ainsi maltraités. Ils trouvent que leur vie devient de plus en plus insupportable en Tunisie, au point qu'ils pensent à tous les scénarios et qu'ils souhaitent parfois, disons, retourner à Guantanamo. Et c'est ce qu'ils disent de manière qui montre ironiquement à quel point la situation en Tunisie est insoutenable pour eux. Je vais pas réagir vite parce que bon, des chaos, c'est une contrebande de trafic d'êtres humains, etc. Aux Atlas, au Kalbella, oui. Ah, oui. Oui. Ah bon. Oui, D'abord, il faut plus de sensibilisation des autorités tunisiennes à la nécessité de respecter les procédures, les garanties également contre toutes sortes d'arbitraires dans le traitement de ces ex-prisonniers de Guantanamo et d'autres personnes qui se retrouvent également dans la même situation. Il faut également, je pense, une campagne grand public parce que les citoyens tunisiens, dans un espèce de mouvement, disons, automatique et viscéral, rejettent ces personnes, les stigmatisent étant donné le passé qui pèse sur eux et la perception de leur implication dans des actes qui pourraient relever du terrorisme. Et donc il faut une grande sensibilisation de la part des autorités tunisiennes également et des ONG pour changer cette perception-là.